لے وطن دا محمد رسول اللہ دا وی خوشبو نٹکا مدینہ منورہ دا زڑکی سر مدنی خیر الورا خیر الابرار خیر البشر مدنی خیر الورا خیر الابرار خیر البشر مدنی زڑنو مرحم دے او محبوب دا پکلا دا وی کلے وطن دا محمد رسول اللہ دا وی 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 خوشبو نٹکا مدینہ منورہ دا رضوان پرگد جنتنا مدینی ترشا جنت بہر کرد جانان شن کے روزی ترشا خورائی اگورا دشاتنا خوگادا خوشبو نٹکا مدینہ منورہ دا پا مدینہ بند خیستا وڑا جہان دیورنو زخمی سرونو درمان دیورنو شنکای گنبدی دا زخمی سرونو درمان دیورنو ورطالی دلو کے سخوان سمرا مزادا وی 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 کلے وطن دا محمد رسول اللہ دا